quand on parle de la notion de variabilité. Elle nous intéresse par exemple le cas suivant. لنفترض أن عندي deux types تاع الزريعة تاع le blé. Donc je vais faire les statistiques et j'aimerais bien voir le type A, il est meilleur que le type B en termes de rendement ou bien le contraire. Je vais faire un test comme si on a le type A, comme si on a des parcelles ou 15 zarafiens. Je vais prendre un nombre de parcelles différents des régions différentes. On va essayer de prendre le même nombre de parcelles ou qu'on a le type B ou qu'on chauffe le rendement mondial. J'ai pris, pour simplifier, j'ai pris 8. Donc, XLStat, les variables d'IALI, il y a deux variables. La première variable, c'est le type. La deuxième variable, c'est le rendement. Les modalités, il y a deux modalités, le type A ou le type B. C'est une variable qualitative. Où le rendement, غادي يكون mesuré بالقنطار ولا بالكيلوغرام في هذه المساحة هذه. Donc on va supposer que c'est en kilogrammes. Ça sera quantitatif. Mais ça sera aussi quantitatif continu, mais discret. Donc on a défini les variables ديالنا. ملي كنجيو XLStat فوق في la première ligne. Par exemple, la colonne A, je vais définir type. Maintenant, je vais définir le rendement. Combien j'ai 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Donc, le type A, j'ai 8 terrains. Ou le type B, 9 chiffres. Maintenant, je vais noter chaque terrain où le rendement ديالو غادي يكون مكتوب هنايا. Donc comme ça, une fois j'ai défini les choses ديالي, je peux maintenant faire des statistiques descriptives ديالي. Je peux faire les statistiques descriptives. Donc je calcule tout ce qui est minimum, maximum, médiane, moyenne, Q1, Q3, écart type. Donc en premier lieu, غادي نشوفوا هاد les statistiques ديالنا. Ce qui m'intéresse هنايا dans cet exemple هو بغيت نشرح وشنو هو الدور تاع l'écart type في l'analyse statistique ديالنا. Donc je peux avoir les statistiques, je peux les calculer, qu'on a des valeurs numériques, ou je peux en même temps, je trace boxplot ديال كل واحد فيهم. Je vais faire qu'un exemple هنايا. Après on va en discuter. Donc ملي كنعمل boxplot, je peux comparer le minimum مع le minimum, maximum مع le maximum, هذه la médiane مع la médiane, la moyenne مع la moyenne. الأغلبية غادي نبقاو نكالكوليو la moyenne, نكومباريو la moyenne نتاع A مع la moyenne نتاع B. لأن الأغلبية في لي دوني ديالنا
غادي نلقاو بلي لا موين ولا ميديان كيكونوا قراب. ملي كيكونوا قراب on va les confondre وكنفضلوا اننا نتكلموا في هذاك الوقت على لا موين. On va comparer aussi هاد لي 50% اللي جايين في الوسط مع هاد لي 50% اللي جايين مع في الوسط. Et après on peut faire comparaison تاع 25% كاين اللي نكومباري هاد ال 25% مع ال 25% الأخرى، هاد ال 25 مع l'autre. Et après je peux aussi faire des comparaisons si je veux نتاع هاد 50% مع هاد 50% et j'aurai un moyen de comparaison نتاع les deux variables. نرجعوا للموضوع اللي كيهمنا وهو l'écart type. اللي نفترض انني جيت نرسم اون باطوني لي ريكولت ديالنا، ولقيت بلي ان الا قلنا هادو الريكولت وهادي النومبر دو بارسيل اللي كيعطيونا هاديك التيب دو ريكولت. الا قلت هنايا عندي مجموعة نتاع لي بارسيل كيعطيوني اون ريكولت اللي هي بيان، مجموعة نتاع البارسيل اللي كيعطيوني اون ريكولت اللي هي بيان. هنايا ما كاينش كاين مجموعة أخرى. Ça c'est un exemple tout simplement pour montrer l'importance تاع la variabilité. Donc اللي نفترض بلي ان لو تيب A de blé عطاني هاد لو ديسان هنايا و لا موين دو ريكولت جاية هنايا، هادو اللي كبر من لا موين وهادو اللي من هنايا اللي قل من لا موين. هادو سون سوبيريور، لي ريكولت عطاونا سوبيريور لا موين، هادو اللي هنايا عطاونا لا موين جوست، وهادو قل من لا موين. sur le même échelle يعني l'échelle ما غاديش يتغير. نفترض ان التيب بي عطاني تقريبا اش لا موين ديالو اكبر من لا موين تاع التيب A. ولكن اش كنلقى بلي ان les valeurs ils sont dispersées. هنا اش كنفضل كوم تيب دو بلي، واش نفضل A ولا نفضل B؟ ملي كنجي كنشوف كنلقاو بلي ان اون موين كنلقى بلي ان لو تيب بي احسن من لو تيب A. دونك غادي تقولوا بلي ان جيمري بيان انني ناشتي هاد لو تيب بي، لكن لا ديسبيرسيون هنايا كبيره بزاف. الوغ لا ديسبيرسيون هنايا صغيره بزاف. دونك لا فاريابيليتي au sein نتاع le type B elle est très grande comparée à la variabilité في type A. وشنو كيوقع الا شريت هادي؟ انا جو سوي سور بلي غادي يكون عندي واحد لو روندمون اللي هو ستابل. دونك غادي نكون اما حدا لا موين او قريب لا موين. دونك ما غاديش نتفاجئ ان غادي تكون عندي اون ريكولت اللي هي ضعيفه بزاف او كبيره بزاف. هذا كيمكن انه تكون عندي اون ريكولت كبيره بزاف، ولكن اللي نفترض انها كانت كبيره لواحد الدرجه هذيك الى فوسي لو تروك بحيث ان عطاتني لا موين زادت كبرت هنايا. دونك لان لا فاريابيليتي كبيره هنايا جو سوي با سور بلي انني جو في توجور طومبي في هاد
لو كا هذا كيمكن تكون عندي الأغلبية ديال لي كا كيكونوا في هذا الاتجاه هذا وكيكونوا أقل من لا مويان ديال لو تيب أ. لأن لا فاريابيليتي كبيرة بزاف منكليش نجزم بلي أنني جو في إتر توجور لو روندمون ديالي il va être toujours قريب لا مويان ديالي. ميم سي أنني لقيت اون مويان اللي هي سونسيبلومون شي شوية كبيرة على هادي، جو بريفيرغي أنه يكون عندي ان روندمون اللي هو بريفيزيبل على أنني كنمشي كناخد ان تيب دو بلي اللي كيعطيني ان روندمون اللي فيه اون ديسباريتي. دونك هنايا كيكمن الدور أننا من بعد ما نكالكوليو لا مويان في اون سيري في لي دوني ديالي لازم اوسي نطرق لو بوين تاع لا فاريابيليتي او سان نتاع هاديك لا سيري ديالي pour que je puisse avoir une idée claire على لا سيري ديالي كيفاش عامله.